جہاں تے کیا بات سبحان اللہ خدا چاند جہاں تے نبی نبی ہو خدا چاند جہاں تے نبی نبی ہو ایک بار یہ مصرع تھوڑے کو میں سنا ہے خدا چاند جہاں تے نبی نبی ہوئے پھر اگے میں پڑھی جاؤں پھر تو انہوں نے چھیڑنا خدا چاند جہاں تے نبی نبی ہوئے کیا بات نبی چاند جہاں تے علی علی ہوئے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری خطیب پاکستان خطیب فصاحت سرمایہ علیہ سنت حضرت علامہ مولانا قاری اظہر رسول عاصی صاحب آپ بورے والا تشریف لائے انتظامیہ کی جانب سے اپنی جانب سے خوش آمدید پیش کرتے ہیں آدم و سلام مرحبا ساتھ بسم اللہ جیان علامہ صاحب تشریف لائے ہیں ماشاءاللہ میں بالکل شارٹ کر دوں پڑھنا ہے ایک بار تسی میں جو تنو آکھیا ہے پڑھنا ہے خدا چاندہ جہاں تے نبی نبی ہوئے خدا چاندہ جہاں تے نبی نبی ہوئے نبی چاندہ جہاں تے علی علی سبحان اللہ چاندہ جہاں تے نبی نبی ہوئے سویر بن کے سوالی پہ عرض کر دیے سبحان اللہ کیا بات وہ سورہ نکلا نا صبح دا وقت ہو گیا عرض کر دی سویر بن کے سوالی پہ عرض کر دیے کیا حضور زلف ہٹا کے روشنی ہو سبحان اللہ کیا بات خدا چاند جہاں تے نبی نبی ہوئے خدا چاند جہاں تے نبی نبی ہوئے قبلہ دی آگے دعا لیں گے شیر پڑھے لگا شوکت بھائی قبلہ تائید کر یا نہ کر تو جھوٹ سمجھینا اگلے مسلم تے اگر ایک بندہ بھی چپ رہ گیا نا میں سمجھا گا شیر میرا توڑے نہیں پہنچیا نہیں تائید کرنا یا کر تو اے جھوٹ سمجھینا علی دی نظر کرم پہ نہ کوئی ولی خدا چاند جہاں تے نبی نبی ہوئے ہمرا کے خدا چاند جہاں تے نبی نبی ہوئے نبی چاند جہاں تے علی علی ہوئے خدا چاند جہاں دے اچھا نبی نبی ہو علی کی نظر کرم بن نہ کوئی ولی ہوئے شوکت بھائی توجہ ہوئے میں توجہ چاہوں گا علی نے جان نہیں دینا سبحان اللہ انہوں کبھی سبحان علی نے جان دینا انہوں کبھی جنت کینوں علی نے جان نہیں دینا
नाल सहाबा ते दोस्ती होवे खुदाए चांदा जहां ते नबी नबी होवे खुदाए चांदा। इस आखिरी शेर मेरी तमन्नाए हो हो दुआ है। सुभान अल्लाह। इस दुआ से जरा आमीन करे अलग करे इंजे ही हो गई। मेरी तमन्नाए हक में ए हो दुआ है मेरी केड़ी कदम नबी ते हो साफिया क्या बात है। जहां दे नबी होवे नबी चांदा जहां दे अली अली होवे चांदा जहां दे नबी होवे। नारे तकबीर, नारे